السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اساں آئے ودے ہیں اتھاں سائیں شب معراج دے وچ، ݙیہدے پئے ہوسو۔ ماشاءاللہ مفتی صاحب بیان کریندے ٻیٹھن، ماشاءاللہ بڑا مزہ آ ڳئے، مزہ آ ڳئے، کمال بیان تھئے سائیں، بڑا ہی میں سمجھ دل روشن تھئے۔ تے تساں وی امید ہے شرکت کیتی ہوسی رات کوں، تے دعاواں قبول تھیندیاں ہن۔ ماشاءاللہ سائیں بڑا نظام اچھا رہا ہے۔ تے اساں الحمدللہ دعا وی کیتی ہے، تہاݙے واسطے دعا کیتی ہے، اپݨے واسطے دعا کیتی ہے۔ ماشاءاللہ ݙیہدے پئے ہوسو، دعا کریندے ٻیٹھے ہیں اساں۔ ماشاءاللہ ہک ایں ݙیکھ گھنو کہ ایندے وچ آوݨ نال ٻہوں سارے برکتاں ایہو تھیندیاں ہن۔ ہݨ الحمدللہ اساں درود و سلام وی پڑھدے کھڑے ہیں ماشاءاللہ۔ اے درود و سلام وچ آ ڳئے ہیں۔ ݙیہدے پئے ہوسو مفتی صاحب خود درود و سلام پڑھدے کھڑے ہیں ماشاءاللہ۔ اے وی انہاں دا ہک کمال، آواز ہی ماشاءاللہ مفتی صاحب دی کمال ہے، دل باغ باغ تھی ڳئے۔ تے ماشاءاللہ پچھوں ساݙے ہک نعت خواں تشریف فرما ہن، قاری شان خان۔ ݙیہدو میݙو کھڑے، پتہ نہیں پچھتے ݙیہدا کھڑے۔ تے اے مفتی صاحب ہن،